السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وهذا كتاب أنزلناه مبارك مصدق الذي بين يديه ولتنذر أم القرى ومن حولها والذين يؤمنون بالآخرة يؤمنون به وهم على صلاتهم يحافظون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مزار بیمیں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ شہبانکیں شاہی تبیں مئے مات ءُ گہاراں۔ پیسریں آیت ءِ تہا ما شما دیست کہ اللہ فرمان کن کہ آیاں ہما پیم کہ حق انت اللہ ءِ قدر ءُ احترامش نہ کرت کہ اے ہبرش کو، ما انزل اللہ علی بشر من شیء۔ ءُ آیاں گوشگ بو کہ شما وت ہم منت ءُ قبول کنیت کہ یہودیان یک کتابے ہست کہ نام انت تورات کہ خدایا ایر گپتہ۔ یہودیان ای سر ایمان انت، شما ہم اے ہبرا باور کنیت کہ اے کتاب الہامی ءُ آسمانی کتابے۔ و ہذا کتاب، و دگہ کتابے کہ اللہ ءَ ایر آورتگیں ءُ نازل کرتگیں، آ اللہ ءِ کلام، قرآن مجید، قرآن کریم۔ فرمان کہ اے کتاب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ وت ءَ جوڑ نہ کرتہ، چہ وتی گورا نیاورتگی، اے کتابے کہ اللہ ءَ آئی سرا ایر آورت۔ و ہذا کتاب انزلناہ۔ ما اللہ فرمان کہ اے کتاب ایر گیجوک ءُ ایشی نازل کنوک من وتوں۔ اللہ فرمان کہ منی جند انت۔ و اے کتاب ءَ را کہ من نازل کرتہ، ایشی تہا دگہ ہزاراں خیر ءُ برکت ءِ چیز من۔ اے کتاب شمارا ہر چیز ءِ تہا ہما رہشونی ءَ کنت کہ شمارا آئی ضرورت انت، شما آئی اوستی ءُ وازمندگ ات۔ اول شمئے عقیدہ ءَ اے کتاب راست کنت کہ لا الہ الا اللہ ءِ بنیاد ءِ سرا وتی عقیدہ ءُ ایمان ءَ راست ءُ برابر بکنت۔ چہ لا الہ الا اللہ ءَ رند ہمے کتاب ءِ حکم انت کہ شما اللہ ءِ رسول ءِ ہمراہ بہ بے، گوں اے شرطے کہ محمد رسول اللہ، اے کلمہ ءَ گوں ہمے دوئیں جملہ ءَ ہور بکنیت ءُ بوانیت۔ و ہما حکم ءُ فرمان کہ چہ اے کتاب ءَ شمارا رستگ انت ءُ گون انت، ہما عمل کہ اے کتاب ءَ شمئے سرا فرض ءُ ضروری لازمی کرتگ انت، آیان بابت ءَ کمے فکر بکنیت کہ آیانی تہا چی ءُ چی خیر ءُ برکت است پہ شما۔ اے کتاب شمئے جانا، شمئے مالا، شمئے عزتا، شمئے آبروا، شمئے ملکا، راجا، قوما، تمامینا ہنچو پہک ءُ پلگار ءُ قیمتی کنت کہ کجا آ وخت ءُ روچ کہ شما چہ اے کتاب ءِ ایر آیگا پیسر گوازینتا ءُ کجا آ وخت ءُ روچ کہ شما اے کتاب ءِ سر ایمان آرگ ءِ تہا گوازینت۔ وت گندیت فرق ءُ تفاوت۔ فرمان کہ چہ برکت ءَ پر انت۔ مصدق الذی بین یدیہ، و اے کتاب قرآن کہ نازل بوتا، اے تصدیق ءُ باور کنوک ءُ راست لیکوکیں ہما کتاب کہ چہ ایشی پیسر گوستگ۔ انجیل نزیکتریں کتاب گوں قرآن۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و سیدنا عیسیٰ علیہ السلام درمیان دگہ رسول و پیغمبر نے۔ و ہمے پیما اللہ کلام تہا تورات راست و حق بوگے و آدگی ہرچی کہ اللہ وتی رسول و پیغمبرانی سرا نازل فرمائینتہ، آ درہینانی حق و راستی شاہدی و گواہی دنت۔ مصدق الذی بین یدیہ۔ نو، وهذا کتاب، و اے کتاب کہ شمئے دیما انت، انزلناہ۔ شما گوشے کہ ما انزل اللہ علی بشر من شیء۔ گڑا اے کئے؟ و ہمے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ یک نادرستین و نامعلومیں علاقہ و ملکیا نہ انت۔ پیدا بوتہ شمئے شہر و ملک ءِ تہا، ہمدا رستا، ہم نہ جاہے شتہ ونتگی، نہ جاہے شتہ و پیرے و زیارتے و ساحر و جادوگری ءِ کرا دیوان و مجلسے و درسے و تعلیمے گپتگی، چہ ایشاں ہچ نی۔ شمئے چاگرد ءِ تہا رستا۔ شما آئی 40 سال پیسری ہبران و ہنونی ہبران، آئی جندے ہبران پچارے، ہبر یک پیما۔ و اے ہبران کہ چہ اللہ گورا پہ آئی سرا نازل بنت و آئیش پدا شمارا سر کن، اشان پچارے، اے و دگہ پیمیں ہبر۔ اے چہ آئی جندے ذات ہبران ہر لحاظ جدا ہے۔ و اے قرآن فرمان کہ ما نازل کرتا، لتنذر ام القری ومن حولها، تاکہ تو ہمیں قرآن برکتا ڈاہ بدیے، سہی پکنے، ہوشیار پکنے، سرپد پکنے، مکہ مکرمہ و آئی کش و گورا، ام القری، یعنی تمام شہر، ملک و ڈیہانی بنیاد۔ کلیں جہان دیم ہمیں گورے۔ چہ اول روچی کہ اللہ اے زمین جوڑ کرتا، چہ اول روچی کہ اللہ ادا وتی اولی لوگ جوڑ کرتا، ان اول بیت وضع للناس للذی ببکہ، چہ ہما روچا بگر تا ہمیشہ ام القری، اے شہر و اے ملک و ڈیہ تمام دنیائے بنزہیں کہ تمام دنیائے دیم ہمیں گورے۔ مسافراں پچارے، دنیائے گیشتریں مسافر ہمدا رو۔ آ ہبر بل کہ ملیاردانی حسابا کہ رستہ و سرند مسلمانانی تعداد 1 ملیاردی، تقریب 2 ملیارد دیمش پہ نماز ہمیں گورے۔ نو ہبر چہ صدان و پہ ہزاران و پہ صد ہزاران گوست و ملیاردان شو۔ درینانی دیم کجام گورے پہ نماز؟ مکہ مکرمہ۔ پمیشا گوشنت لتنذر ام القری ومن حولها۔ و آدگہ شہر و ملکاں کہ قرآن مبارکین و دریں رحمتیں ہورانی اولی ترمپ کپی مکہ مکرمہ یا، پدا چہ اودا تالان بیت جزیرۃ العربا و چہ ہمودا پدا اے رحمت کلیں دنیا یا تلا پتا۔ والذین یؤمنون بالآخرۃ یؤمنون به، آ مردمانا کہ آخرت سر یقین و باور ہست، آ قرآن سر ایمان و باور کنن۔ چیا کہ آ زاننت کہ اے دنیا چہ ما و پیسر کئی دستا بوتا، چہ ما و رند آ ہم ہمے پیما دست پہ دست بوان بیت و اے دنیا چہ میدانا ہم در کیت و ما ہم در کائیں۔ نہ ادا دنیای وت وتی چاگردا پشت کپی و نہ انسانی گوں وتی چالاکی و گوں وتی ہوشیاری ہم پشت کپی۔ تمام ایدیم و آدیم ہر کسی پہ گورے۔ رونت کجا؟ آخرت آئینی آخری ہنکین و جاگہ۔ گڑا آ وتی آخرت تیاری کن۔ ہما عمل و عقیدہ یا دنیا تہا پہ وتا زورنت و وتا آئی پابند کننت کہ ہمے عقیدہ و ارمان آئینی قیامت یک شریں توشگی ببی۔ و آئینی یک نشانی زانترین چی؟ وهم علی صلاتهم یحافظون۔ آ وتی نمازانی پابندی کنوک۔ نمازاں وتی گاری گوری نیلا۔ چو اے دورانی زمانگانی مسلمانانی پیمانے من کہ نماز ناما نزان، قبلہ گورا نزان، دل جمع کہ من مسلمان۔ خیر، الحمدللہ۔ ہمیں کہ ہم ہستیں کہ یک بنیادی ہا، لیکن وهم علی صلاتهم یحافظون۔ آ مردم کہ اے کلام زورن، اے کلام منن، آیانا چے رسی؟ دنیا کلیں خیر و برکت کہ اے کتاب مبارکیں، برکت داریں کتابے، ہزاراں قسم خیر و برکتی گوں، تی جان و مال و عزت و زندگی و دنیا و آخرت و قبر و حشر و نشر و درینانی بابتا۔ بلے نشانی پدا وڑتی ایشی ایمان واہندی ہے کہ وهم علی صلاتهم یحافظون، تی نمازانی پایبندی کننت، نمازانی خیالداری کننت، حفاظت کننت، نمازش قضا نبنت، نمازش فوت نبنت و نمازاں وتیاں پہ شرط و شرائط ہما پیم کہ اللہ و اللہ رسول حکم ہے، ہما وڑا واننتش۔ گوں ہمے دانکہ مرچیں دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔